انشاءاللہ یہ دفن تھی گے جی حضور سب تساں سن کے دے جو شوکت دجال دی جماعت اہل سنت جی حضور ساری اکٹھے بیٹھی ہے تے میں سب جو معافی پہ منگ دین جو جان چھوڑ سا جی ہن انشاءاللہ میں کو سیف فون ہے انہوں نے اگے مرزا جہل میں دے مگر ہن انشاءاللہ العزیز ہوں کو جے نہ بھجاواں سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر انشاءاللہ یہ میں سمجھو دا چینل بند کر دو سبحان اللہ بولن بند کر دو سبحان اللہ اب اپ ٹھیک ہو گئے الحمد لله سبحان الله اللہ رسول کے بعد ہم لوٹے اپنے گھر خیر الجلیس کے ساتھ خانے والی لوٹا اپنے گھر پولیس کے ساتھ حقے حقے ساڈے سامنے بولن والا او دی مت ہووے کیویں تاں کر کے ساڈے مقابلے والے لانتی تھانیاں دا آسرا لیندے لے اسی تھانیاں دا آسرا نہیں لیندے اللہ دے فضل نال اساں نے اس منبر دے بہ کے سانو بولن دا موقع لب جاوے دنیا سامنے ہووے جے پیڑ نہ جتیے سانو کیما کر دیا جے